جی، دگہ یک ایشوے مرچاں ما اشکتگ کہ چوناہا پاکستان و مذہب ءَ را وتی مستریں ہتھیار کرتہ و استعمال کنگ ءَ ڈنا و تہا، بلے انی ما اشکتگ کہ مکران ءِ تہا کہ مذہبی کارڈ گیشتر استعمال کنگ ءَ، چونکہ خاران ءِ تہا فرض کنیں کہ اے خادم رضوی زی پارٹی ءِ، ایشانی بازیں مردمے سرکار ءِ سپورٹ ءَ آیگ آیاں اور اے بابت ءَ تو چیزے گوشے؟ اچھا، اے یکے وشے کہ میگا ہنو اے مذہبی کارڈ کہ استعمال بی، ایشی ءَ چہ ریاست دو سے فائدہ چست کنت۔ یکے وہ برزا اے چیزا پیش داری کہ ادا اے گوشگایاں کہ ما قوم پرستیں یا اے ناما جنگی بوگائیں، ما برزا ہمشی پیش داشت بکنیں، عالمی ادارے یا امریکہ یا دومی سیمیاں کہ ادا طالبان زوراں، ادا زیادہ جنگ طالبان یا طالبانائزیشن ادا زوراوریں، کم کہ برزا ہم چیزا پیش دارگ لوٹاں۔ آنی وتی ازائم جہلی سطح پدا اے دگہ ہم کارے کناں۔ اے قسم مردمان کجے استعمال کنگ آیاں، ایشاں باقاعدہ ما چارگا ایں کہ ہمے گروہ یبری استعمال کتگاں جہاد کشمیر ءَ، ہمے گروپ، ہمے نامان توکا کہ بازیں ادا میگا پدا آرگ و کاربندگ بوتاں۔ کشمیر توکا ہمے کاربندگ بوتاں مجاہد ناما۔ پدا میگا اے راہ دیگ بوتاں دگہ شکلی و کجا نام کہ تو آہانا دیئے۔ مذہبی کارڈا استعمال کنگا آیاں تو اچھا، اے ہنچیں مردمے کہ آتنگہ کلمہ یا پورا وانت نہ کن، تو آئی ءَ بگو لا الہ الا محمد رسول اللہ یا پورا بو، آئی وانت نہ کن۔ بلے آئی ہم تفنگے گوں، مذہبی لیڈرے دورانا۔ باقاعدہ مذہبی سورس اے۔ مشمے دیما اے مثال ما ادا نام گرگ مناسب نہ سمجھاں، میڈیا توکا شما درو بہتر زانتے۔ بلے باقاعدہ ایشانا مذہبی شکلا تفنگا دستا دیاں کہ تو بزاں ادا چی میں دین سنبھالوک تو اے۔ کہ بلوچ توکا وجہ کسے چہ اسلام دور انت، تو ایشان لوٹی شما سیدھا بکنے تو۔ بلے مذہبی کارڈ سمجھا لہتے تو عجیبیں چیزاں کہ اے برزا ہم اے چیزا پیش داراں کہ بلوچ چہ مذہبا دوریں، بلوچ کافریں۔ من نزاں شمئے دیما وجہ اے ویڈیو گوستگا نہ گوستگا۔ یک ویڈیو است ایف سی سپاہیانی کہ باقاعدہ اشاں یوٹیوب ءَ جاری کتگ، اے دو بتر تتکگ اتاں، دو برات تاں۔ اشانی مثال ءَ کم کہ ما دیاں ٹائم ءَ براں، اشان داتگ کہ مئے اولی رندا پشاور ءَ کہ ٹریننگ بوتا، مارا گوشگ اے بوتا کہ شمارا ما راہ دیگا ایں بلوچستان ءَ، شما اودا ایشی مسمجھے کہ شما تنخواہ دار سپاہی ئے، شما ہمشی بسمجھے کہ شما اودا جہاد ءَ روگا ئے، شما اودا جہاد کنگا ئے، شما مجاہد ئے، ایشی مسمجھے کہ شما پہ تنخواہی اودا روگا ئے۔ اے دوئیں برات بہتر کایاں ادا، تو ایش گوشن کہ ما کہ اتکگیں کراچی ءَ چہ، کراچی تربت، تربت ءَ چہ مارا مندا روگی بوتا، مئے ڈیوٹی بوتا، تربت ءَ کہ ما سر بوتگیں تو پنچ ٹیم با بانگ توار نہ کٹی۔ ما براتا گوشتا، اے عجیبیں کافر ایشانی انچو بانگ توار ہم میگا نے کدا ہا۔ پدا ما درستگیں تربت ءَ تو مندا جاگہ جاگہ مسجد، نماز، ما اے کپیا مردمان توکا بوتگیں، تنا ایدے وا مارا و ردیگ بو۔ اے مسلماناں نمازیں، چہ میگا گیشتر نمازیں، مارا چون اشانا بس ہما کافراں، کافراں ما اودا جہاد ءَ روگا ایں۔ نو اے بیچارہ دوئیں جسمیں چہ ویڈیو باقاعدہ جاری کو چہ افغانستان ءَ کہ مئے گما اے وڑ کنگ بو، اے وڑا مارا ردیگ بو۔ نو مطلب شی کہ آ نو ادا مذہبی کارڈ استعمال کنگ ءِ ضرورت نہیں، اودا میگا نماز ہر کس وانی، مسلماناں درا کس را کافر نہیں۔ بلے اے نو آرگیاں مقابلہ ءَ اوشتارینگیاں، نو آ دومی نیمگا کہ بلوچ اوشتاتگاں، جنگایاں، سرمچاراں، کجام تو آ نام دیئے، اشاں پدا ہما نو ادا پہ چو استعمال بکنے۔ جاگہ یکے شکاری ءَ رو آ چودا بیرہ دیگ بی، کہ ادا نیائے کہ ادا وجہ مئے مردم انو اتکگاں ٹریننگ آیاں۔ باقاعدہ کوہاں گردگایاں وجہ اشاں سلاہ گو۔ او دومی وجہ اشانا آواران ءِ زلزلہ کہ بوت، دگہ بلاہیں مثالے ہمے چیز ءَ دیما ات۔ آواران ءِ زلزلہ ءَ کہ بعد جماعت الدعوہ ءَ کہ چیزے میکن اشانی ہما فلاحی تنظیم ہستاں۔ اے باقاعدہ اتکا اودا کہ تو فلاحی کار کنے، یک نیمگے میں جماعت اہل خدمت ہم کار کو، اشانی ہم کار درست بی، تو انسان گڑا کارا کا، ہر کس آتا کارا کگا۔ اشانی مردم کہ اتکا، اشان باقاعدہ درست سلاح بنداں، چمودا کہ ما اتکگیں، ما ادا کار کنے، مردمان رجسٹ کو۔ نو باقاعدہ اے شکل ءَ پد اشان کاراں ادا محکم کناں کہ فلاحی ادارے نامہ کاراں یا زید نامہ کاراں۔ اے وڑا پد اشان مختلف جاگہ کار ہم بنداں و علاقہ انچو کما پدا گندگاں انو کہ باقاعدہ گاڑی کے چکری چار مردم سوار کناں و کس اشان ہچی مگوشے کہ میں داشتگیں مردماں، اشان ہلاپا یکے گپے جان پدا توار کنگ بی، آیا گو ترندیا گوشگ بی کہ اے بار زوانی بابت ہچی مگوشے، میں مردماں اسلام واسطہ کارایاں۔ اسلام واسطہ و تبلیغی بیچارہ کارایاں، مسیت ءَ کایاں، دو گپ گوشاں، پہ نرمی گوشاں، و ما پہ نرمی شرط گوش ہم داریں۔ تفنگ زورے گا مردم چی نہ آیا، کسی بھی کہ آیا زیادہ گوش مداراں، آ کہ حالی دست آیا شرط گوش بداراں۔